حي على الفلاح. بسم الله الرحمن الرحیم. اللہ کی مغفرت کی سمندر اسی قیام پاک چاوی ہے بدا. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ دگی بنی اسرائیل گی نپا مگی انگپا یام نکنگائی اوی بواری اما ترمیزی شریف تلائی. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ نہائی این واری اسیب اللہ کی نبی محمد صلی اللہ علیہ وسلم دگی امک انی رکھتا نتے تریت نپا لگ ہے نتہوی. واری اسیب اللہ کی نبی محمد صلی اللہ علیہ وسلم نا صحابہ سنگی مانگ دا یام نا احمیت کی ساتھ تا ہن ہن بیان تاوی رمی بنی اسرائیل کی نپا دو گی من کفل کووی نپا ادو نا دنیا دلائی ربا گناہ متا تو دبلائی رمدے ہے بدی نپا ادو گناہ خودن مک تو رمی. اللہ نا نپا ادو بو مالو دولت مران کا حلی پیسا لپا پہلی مان متم چپ دا مالو دولت بو غلط استعمال تو رمی گناہ گی تھبک تا استعمال تو رمی فت با تھبک سنگ دا پیسا لپا ادو لنگ تھوک لمی. نوم منمت اما ما گی مناک تا یام نا لائی ربی نوپی اما مسک متو یام نا فجبی نوپی اما متینگ نی بلائی نوپا ادونا متا مچارے کھلگا نوپی ادو دہائی ای ننگون دا دینار ہم پھو پی گنی تو بتبو ننگ ای بو زنا تو حلب متو تا گنی ہی بدی کری گم با ننگ نا زنا تو حلب دی ننگون دا دینار ہم پھو پی گنی نوپی ادو دی مزبور نی پیسا لپا متھو تا دنا لاک پنی نا اپائی لیت دنا نیپا ادو نا ہائی بیارم می نوپا ادو نا نوپی دو گا فت با تھبک ہائی با دی زنا تو گی کھل لگا فم تھرک پا متم دا نوپی ادو گی مسا دو نکلم می اما سنگ کی دنا کپلم می نوپا ادو نا نوپی ادو دا ہنگی این ننگون دا زبردستی تو با دی نتی اکن با تو با دی نتی نوپی ادو نا کھم لئی چم می ننگ نا کن بتاو بنتے مسیگی گناہ گی تھبک اسی ای امک فاو بتاو کھیدری نسی پیسا لئی تبگی مرم نا پیسا متھو تا دنا ننگ نا ہائی بسی یا بنی مرم اسی نا ای کی دنا کبلی بنی اسا سی سو کی مندن نکلی بنی نوپی ادو گی وا تارگا کفل کو بنو پا ادو ہدایت نسی بوئی کی اما سن اسی ہائی رگا نوپی ادو بو تھادو کھی ای امک ہن گناہ امت تو جر روئی نوپا ادو نا نوپی ادو دا دینار ہم پھو اسی ننگون دلیم نا پیر بنی ننگی متھو تا با ادو تو جرورو ہائی رگا چتہن کی ادو گی متنگ دا نوپا ادو تھموئی سینگ نا امک ہن نا گناہ امت تو جروروئی ہائی نا توبا تووی تھو دوک ادو گی نمیدانگ دا بنی اسرائیل گی نوپا ادو سیدوک لے بنی اسرائیل دا مسیح کی حکم مسیح لئی رمی ہائی بدی کنا گمنا نمیدانگ دا گناہ تو ربا ایوک تا گناہ تو بنوپا دو گی تھونگ دا مانا تو روری با گناہ دو ایدن لئی رمی ادو گا کنا گمنا گناہ تو بگی متونگ دا توبا تو ربا امسون اللہ نما گی توبا دو قبول تو بیکھر بدی ایوک تا گناہ تو روری با می ادو گی تھونگ دا ایدن لئی رمی ہائی بدی اللہ نما مغفرت تو بیکھرے گناہ کو پی کھرے ہائی نے ایدن لئی رمی نوپا ادو گی سات تسو مسیح کے معاملہ اسی وئی رمی ہائی بدی نوپا ادو دی نمیدان سیرے ایوکتا می مکھائینا نوپا ادو گی تھونگ دا کفل بو اللہ نے مغفرت تو بی کھرے کفل گی گناہ کو پی کھرے ہائی نے ایدن لئی بتھینگ نرمی می سنگ نا اورگا انگک پچھلم می کفل نا مپنسی چپا اللہ گی نافرمانی تو دنا زنا کاری تو دنا گناہ کھکتا تو دنا مپنسی لین کھرگا کرم نما گی مغفرت تو بیکھری بنو ہائی نا انگک پچلم می تعبیر بو مسلمان بھائی سنگ اللہ گی مغفرت کی سمندر اسی انسان گی گناہ انسان گی نافرمانی دگی سرک کیا کیا ہے نا پاک چاوی انسان نا گناہ میام تو ربسو نافرمانی تو ربسو اللہ گی مغفرت کی سمندر دگی ہے نا پاک چاو بھائی بسی اوئی تھوکتے مرم اسی نا انسان نی سوئی کھرب دی خودک توبہ توگد بنی اللہ نا
ꯑꯩꯈꯣꯏꯕꯨꯁꯨ ꯇꯣꯕꯥ ꯌꯥꯝꯅ ꯌꯥꯝꯅ ꯇꯧꯕ ꯉꯝꯕꯒꯤ ꯇꯣꯐꯤꯛ ꯄꯤꯕꯤꯕꯁꯨ ꯑꯣꯏꯁꯅꯨ, ꯑꯥꯃꯤꯟ ꯋꯥ ꯑꯈꯤꯔꯨ ꯗꯥꯋꯥꯅ ꯑꯅꯤꯜ ꯍꯝꯗꯨꯂꯤꯂꯥꯍꯤ ꯔꯕꯕꯤꯜ ꯑꯥꯂꯃꯤꯟ